ሰላምታና ይብጣሕኩም ክቡራት ተኸታተልቲ ቻናል ሲኔማ ሰመረ እምበኣር ሎም መዓልቲ ከምቲ ናይ ጦም ኣርባዓ ናባኹም በብመዓልቱ ናይ ሆሳዕና ክነብሎ ዝቐነና ሕጂ ኸኣ ናይ ሓሙስ ኣዳም መደብ ኣብ ቤተክርስትያን ቀጽር ቤተክርስትያን እንዳ ስላሴ ተረኺብና ናባኹም ነብሎ ኣለና እሞ ክሳብ መወዳእና መደብና ካብ ጀሚሩ ክሳብ ዝውድእ ምሳና ክትጸንሑ ብኽብሪ ይዕድም ከምቲ ኣቦታትና ዝብሎ ከምቲ ቤተክርስትያንና እውን ትብሎ ኣብዛ መዓልቲ እዚኣ ኣብ ሓሙስ ካብተን ሕማማት ካብተን ሓሙሽተ መዓልቲ ፍልይ ብዝበለ ቅዳሴ ዝግበረላ ቅዱስ ቁርባን ዝግበረላ ዕለት እያ ምክንያቱ ኣብተን ካልኦት መዓልቲ ስርየተ ኃጢአት የለን ኣይማዕተብኒዩ ኣክንዲ ምምዕታብ ዝኾነ ናይ ሃይማኖታዊ ጸሎት ክንጅምር ከለና ብክላይላይሶ ብምጅማልና ክሳብ ሕጂ ፀኒሕና ኣብዛ ዕለት እዚኣ ግን ፍልይ ብዝበለ ቅዱስ ቁርባን ኣብዛ ዕለት እዚኣ እውን እግዚአብሔር ኣምላኽ ንካህናት ትሕትና ንኽምህር ኢሉ እግሮም ከም ዝሓጽቦም ቅዱስ ቁርባን ደሙን ስጉኡን በዛ ዕለት እዚኣ ከም ዝሃቦም ቤተክርስትያንና ከም ትምህረና ከም ዝኽንሪኦ ዝጸናሕና እውን ናብኡ መደብ ከብለኩም ካህናት ሊቀ ካህናታት ኣብ ቀጽር ቤተክርስትያን ተረኺቦም ንምእመና ድንን ኢሎም እግሪ ብምሕጣብ በዛ ዕለት እዚኣ ጥጥቆ ብምጥጣቕ ድማ ቤተክርስትያንና ብፍልይ ዝበለ ከም መኽፈልቲ ኢላ ቤተክርስትያንና ትገብሮ ኣብ ንብሶ ወከፍ ገዛውን እቲ ዝቕረብ እዩ እሞ ድሓን ብስፍሕ ብዝበለ ኣቦ ቀሺ ዝያዳ ብዛዕባ ዝነብር ይኽእልና እንድዩ ንእሽተይ ናይ ሓሙስ ግን ሎም መዓልቲ እዚኣ ትመስል ክሳብ መወዳእታ መደብ ምሳይ ፀንሑ
زودي لومي بحلنا ناي ولدنا تسنحنديو زي زسرعلنا زلو ليقاونتنا دخيمنا خيبولو وعلنا خيبولو حديرنا خيبولو نعنا خبحبو هيمانت كفلطو زتعرو زلو زغابيهر املاخ يسمر اللهم يسمر لنا اسخاتكم دما وفيركم تو عدنا مهدرنا يبارخنا صلاه كل غزي نخفو نغير يدمسسي ليتن معلتن كاخي عرفوا تريوا مالكم مرحتنا يدخم اللو جها زغابيهر محرت يوردلنا هاجرنا سلام يوردلنا زي نحمد صقوي نحمد صقو لمود كاب ولدنا حيزو تصنحنا ايو ناي محرتي خا صبلي كانات ونقر حصكم دم ها هو تتحتنا نعنا خمهرنا ايوم كاب فتارينا زرخبنايو تمرتي نساتهم كا نعنا تحتنا يمهرنا له تمقششتي اجرنا حصوسي نعنا نتخوانا زعب سب كنخبرو زخونه خنزازو زرئي ازي تحتنا نخلو محرت يوردلو زطفئ زله حزبي سلام يوردلو زيابير محرت يوردلنا سلام غيرو كله زماي كله تسديد زله بسلام عدو زاتي غور ولدن ولادن يرخبو املاح عبد زله وطعنا حبو زم كهراتنا خاطر ابد خدو بولو للتورحي نحنا خابزي اخل التورحي نسم ناس نحنا ندا صلوت ندا دبرنا نسم كا ندا مهللو كل التورحنا حجه خازيا عامله زما سميات هيغوم كان كل سعر اخذ ذا ما ورد اخذي ازح تطقها ناي قدم صنحتيا ناي بحل ناي قدميا تطقو بصيحنا مالتي امنه حمص صغبو بصيحو كلنا مالتي هره سماي مرجتا سمره افورق بحال ابزي دبره غزان ابزي بيت كرسيان زي دبره غزان مدهاني عالم غزا باندا مرجتا حلافين ايلقاونت مزمران ايه ازلومي نبعلو زلنا بعال اما اخل سمون حمامات يركب بعال مسناي بولي كيدانن مسناي حدث كيدانن زتتحازه كريستوس بعلو زسرعلنا نعانا نبرخت نخوننا نرديت نخوننا تحتنا زمهر فقرن زمهر اذن كم ذا مساله زحازه تحستو زلو بعالي قرب حصر ابنا كنغلصو انت اخوينا كابلي كيدان كنجمر اذا حمص صغبو تباهيل زصواع زلو حمص صغبو مالت صغبو مصغابي بقى كابتخال غزي منالبات كابسوني كساب الربع كمون عرب بعبيو زخاله كلتا معلت صنح حساب فرقليت سايت صنح زي كاله خا ملو معلت وعيل عربي زياده خابسونين سولسن ربعن ساعه شوعته ويد ما مستودات اغلغلوت كل يز مغب سبتي نايت معلت شعو لومي بفلاي جن لوم حاموس مستناي بولي كيدان نايبولي كيدان بعال زبعلو لزنبرو تذكروا زوعلو بخما يذكر الساتون بقاله فاسيكا يلمصوعو فاسيكا مالت نحنا نسنبت تنساي ويكا فاسغا إلنا نبعلو اب زمن اوريت زنبره فاسيكا
ካብ ምድረ ግብፂ ካብቲ መግዛእቲ ናይ በዓል ፈርዖን ኣውፂኡ ባሕሪ ሰንጢቁ ብዙሕ ተኣምራት ካብቲ ኩሉ እቲ መግዛእቲ ነፃ ዘውፅኣሎም ስለ ዝኾነ ንሕና ልክዕ ከምቲ ካብ መግዛእቲ ዲያብሎስ ወፂእና ነፍስናን ስጋናን ብኩሉ ነፃ ኣውፂእና እግዚኣብሔር ኢልና ናይ ሓድሽ ኪዳን ፋሲካ ነብዕሎ ዘለና ምሳሌ ናቱ ኮይኑ ንሱ እቲ ዝገብርዎ ዝነበሩ ኣበዓዕላ ብዝተፈላለየ ናይ እንስሳ ማለት ብፍላይ ከዓ ናይ ኣባጊዕ ብምሕራድ ማለት እዩ ኣባጊዕ ብምሕራድ ኣብቲ ገዛውቶም ምን ልክዕቲ ንመዓል ንግብፂ ነፍሲ ወከፍ በኹር ውላዶም ክቀፅፈሎም ከሎ ኣብቲ ናይ ዓስራይ ግዜ ዝኸውን ብዙሕ ተኣምራት ይገሩ ማለት መቅሰፍትታት ይገሩ መውፃእ ምስዳድ ምስከልእዎም ንህዝቡ ህዝቢ እስራኤል እግዚኣብሔር ኣብ መወዳእታ ግን በኹር ውላዶም ብፍላይ ከዓ ነቲ ንጉስ በኹር ውላዶም ምስ ቀሰፈሉ በዚ ምክንያት ከይፈተወፂዎም እዚኦም ዝቀስፉ ነበሩ መላእክቲ ድማ ብእግዚኣብሔር ተለኣኹ ነቶም በኹር ናይቶም ዕብራውያን ወይ ናይቶም እስራኤላውያን ንኸይቀስፍዎም በቲ በጊዕ ዝሓረድዎ ናይ ኢየሱስ ክርስቶስ ገንሸል ፋሲካና ዝኾነ ክርስቶስ ምሳሌ ነዚ ሕጂ ዋና ናይ ዘለኣለም ሂወት ዝህብ ቅዱስ ጉንዶምን በጃ ኮይኑልና ዘሎ ነዚ ምሳሌ ዝኾነ ኣብ ኦሪት በጊዕ ሓሪድኩም ነፍሲ ወከፍኩም እንታይ ገበሩ ኢልዎም ነይሩ ኣብቲ ልዳት ናይ ገዛኹም ብላዕልን ብየማንን ፀጋምን ብጀካ እቲ ታሕተዋይ ናይ እግሪ መርገፅ ስለ ዝኾነ እዚአን ክልቲአን ሰለስቲአን ቀቢኦም እቲ መልኣክ ክመፅእ ከሎ እቲ ገዛውቲ ብሓንሳብ ተሓዊሱ ስለ ዝፀንሕ ነዚ ክርኢ ከሎ ነቲ ብደም ምልክት መስቀል ዝገበሩሉ ነዚ ክርኢ ከሎ ይሰግር ስለዚ بدم مسقلو زدحننا ندحار غزيه تنبيت مثالي نزي كل زرد كوينو اذا حدا عاب مستير الله عابي وغن اتشعو فسها حاغوس ناي اوريت زغبرو زنبر فلاي ناي سغا ناصنت سلازرخو بخابت ناي غبصي مغزات موصون كابتن فرعونات ازي እግዚአብሔር ዝገበረልና ኢሎም በጊ ሓሪዶም ከብዕሉ ከም ዘለዎም ተዓዚዞም እትበዓሉን አጋባቡና አቱ ዝኾነ ምስጢርን ትርጉምን አጋባብን አሎ ከመይ ምስኮመን ኮይነን በልዕዎ ከሐድር ከም ዘይብሉ ሎሚ ኣብቲ ሓደ ገዛ ተኣኪብካ ጽባሕ ኣብቲ ሓደ እዚ ዘመስለ ሓወትና ቋውሩብኩም ዓይነት ይረአዩቲ ከብዕሉ ከለው ትናቶም ረመዳን መወዳእታ ስለዚ ኦሪታዊ እምነት ስለ ዘሎ ምሳቶም በኋላ አይኮነን እዚ አመወዳእቱ ግን ምስጢሩን ዋና ትርጉሙን ግን ነዛ ኣብ ሐዲስ ኪዳን ንሕና ነብዕሎ ፋሲካ ንምብዓል እዩ ስለዚ ንሕና ኣብስ ግዜ እዚ ከምቲ ኦሪታውያን ፋሲካኦም ብስጋ ዘብዕሎ ዘኖር ከይነብዕሎ بقندو قيتانان مرحنان يسوع كريستوس نتيم بمسواتي نا انسسا قدم زغبر زنبره ناي باغي ناي كبتن كله اتقاليلو بقدس غوندومن بناتو تبجاونت لومي حاموس صغبو قدس غوند زدومن مجمريا غزي سرعه قربان ناي حديث كدان سرعالو سلازونه بز مخنيات زي بقندو زبز حساب تنسحو وديو حديث زقرب سب زقربولو حدون እግዚአብሔር አምላክ ይቦም ካኒ በቅዱስ ጎንዶሙን ተመግቦም ዝውዕሉሉ ዝቆርቡሉ ማዓልት ኮን ኮሎ በቲና መጀመሪያ ዝሰረተሉ ሐዲስ ናይ ስርዓተ ናይ ሐዲስ ኪዳን መስዋዕት ንዘለ ዓለም ሐሳብና ሐዋራ መስቀል ተሰቂሉ ዝሃበና እዚ ድማ አቀዲሙ ጽባህ ዝቁረስ ስጋይ ጽባህ ዝፈስስ ደመ ምንቱ ብዙሓት ምንቱ ሁሉ ተነሲሑ ዝመጽ አሚኑን ሁሉ በቃ አሚኑን ዝመጽ ቅዱስ ጎንዶሙን ከመኻኑ ከወሕረኒ ናይ ዘላነ ህይወት ከበኒ ኢሉ ዝመጽን ሁሉ ዝፈስ ዝቁረስ ስጋይ ጽባህ ዝፈስ ደመ እንኩ ብልዑ እንኩ ስተይሉ ናዋርያት አቦታትና በመሃብ ሎሚ ሰሪዑ ወንመጀመሪያ ሰሪዑ ስለዚህ ቅዱስ ቤተክርስቲያንና እዚ ከም በተሰርዑ ንሱ እና ሰረዓት ጥራይ ሎሚ ዘይኮነ ሎሚ ነተቀንድ ሰራዓሉ አኽቢራ አውዒላ كل جزيه خاب بساعات بجزيهم كأ زز تنسح حسب نعزبك خمس قرب تجبر ناقومسي هو تكركب كأ تمهر تمعد كابت خالق وسيو نزي خبل كأ بزعب زبلة أخاب خالق تمرته بقى نزل ما مود أتمزازم خجبر بأكل قلت كهاناتان بمرانان جرا تسعر سلازي أتي مسنايت التقوست فلالي عينت جرنا ديتاتنا زجبرؤه نبدأ السلام زمصوب بجز أزبع إلى ويد ما زكاية دلو نايت التقوان جرت تقوينه جن نتي بحدث بقولي كده زنبرة ناي أوريتاوي مجبتات أبزلهم يتصوم سلازخانة كاير سلازي كيل لومي بتطقون نايتصومو ነገር ጥራሕ ገሪ በዓላሎ ማለት እዩ ንምዝካር ዝኣክል ግን ሓሙስ ጽግቦተ ዋሂሉሎ ሳቶም ጸጊቦም ዝውዕሉ ዝነበሩ ፋሲካናቶሚ ንሕና ግን ከምቲ ክንጸግበሉ ዝግባአና በቀንዱ ቅዱስ ጎንዶሙን ስለዝሃበና ቅዱስ ጎንዶሙን ወሲድና ነቲ ናቶም ንምዝካር ዝኣክል ከኣ ኦሪትን ብሉይ ኪዳን ኦሪት ሐዲስ ኪዳን በዘይ ብሉይ ኪዳን ስለዘይ ተኸውን እንዳዘከርካ ስለምታይ ነውዕሉ ለና ሕጂ ስለምታይ ኮምቱናቶም ዘይነገሮ ሎሚ ናይ ሐዲስ ኪዳን ከምዝ ተቀይሩ ስለዘሎ ገንሸል ፋሲካና ኮይኑ ስለዘሎ ክርስቶስ ንዓና ሰንበት እዩ ካብ ሰንበት ከአይወፅእኒ ስለዚህ በዚ ምክንያት እዚ እታ ክርስቶስ አታናቶም ውዒላትላ ዝነበረት ፋሲካን ግን ሓሙስ ስለዝነበረት ካብዚ አኸይ ወፅት ኩሉ ግዜ ኣብዚ ኣትዝከራላ ማለት እዩ እቲ ንዕኡ ካብ ብሉይ ኪዳን ኣብ ሐዲስ ኪዳን ዝቀየሮ ስርዓት ናይ ትንሳኤ ኸኣ
بزجبا صباح فاسيكا دحر صباح مالتي أبي فرق ليت خاب سنبت جميرنا كانوا علينا زعبيرنا تصاتف تكبرنا نيت برغتتي نيتنسايو عين ربنا زبرهالو نيتنساي برهان يكافلنا زعبير سلازي حصر بزبالة زيوتي ترجمو نايبولي كيدان مثالي كوينو نتي صباح بتنساينا بعلن حنا زيادة نخبره نعو حامل صقبي نانسوكرو زلنا نساتهم ب نايش عزلة برد بتناتهم زمن بعال أباقي حريدهم كم تعنتوا يجلس تنكفكم مستيرو زلوا جرمي علوان يرم نحنا خاني بستفل على عينة التقوز هون ترى نجارات مالتي بزنا بعلو لنا سلازي بتناتهم فاسيكا مثالين عايزيناتنا فاسيكا سلازي هنا حامل صقبة تبعي لخاب أنا يصوع مخنيات خافتن كالوت معالتات بزيادة بتتقون كال زيادة نصقبولو سلازي هناون حامل صقبة يبهال كافت خالي أفتح جزهان يشتغل لها بليخا راحت اسمع مالتي سلازي حصر بزبالة نحامل صقبة زيو أبولي كيدان زي كوينة مثالي حدش كيدان قل إذن ولا زلنا مخنيات ويكا مذكرتا نتين ساتم زغورو نبر تراي زي كونه نعب مولو احليفو ناي بولي كيدان سرعات ناي قربان اب حدش كيدان بقدس غوندومون زسرعالنا سلازونه بزي زياده زفلت قدس غوندومون ክርስቶስ መጀመሪያ زسرعالو لومي نتصبح بحق بعلو اب مسقل تسقيلو زغبرو تبجاونت كمي غيركم دحر انه مس حالفكو نزي باماناوي سغاين دمين غيركم نختبوم كمي غيركم سرعهم زلكم يلغا بغبري زرعينا زمهارنا قدس بيت كريستيان خا نزي 14 قداسي اكوت يتقربان زبحال ببعلو بقنياتو بزمانو نعز ملكتنا غبره دما خمس غرا نهزبا نتقرب زغبو ميهرا ارديا ናይ ዘላለ ህይወትን خراكب كم زيغرا قدس كوندوم نقربت تنبر سلازي حامس صقبو حصر بزباله اتي ترغمون تاريخ امصاصون ازي مسل تاك تعزي كهناتي مؤمنان تحطوا بنينو ترديهاني برافو نساون زكريا رسعيا صنيحن قريتا صبو ازي اخاني امراف 13 ወንጌል ዮሐንስ አብቶን ካልኡን አሉ በፍላይ 13 ምዕራፍ ዮሐንስ ግን ጎይታና አምላክና መድኃኒታችን ኢየሱስ ክርስቶስ አብዝ ምድር እዚ ክመጽእ እንከሎ ካብ ቅድስት ድንግል ማርያም ተወሊዱ ንዓና ከድሕን እዩ ትቀንድ ዕላሙ ከድሕን ከሎ ግን ክንገብሮ ዝግባአና ናይ ድሕነት መገድ ብሙሉ ቅድም ብቃል ዳሓርካ ብግብሪ ናይ ኣብነት መምር ስለ ዝኾነ ጾም ጾይሙ አርኢና ከም ዝግባአና ክንጾም ጥምቀት ተጠሚቁ አርኢና ንሕና ተጠሚቅና ክነብል ዝግባአና ኣብ መስቀል ተሰቂሉ ከዓ ምእንቲ እቲ ምእንታና ኢሉ ዝረኸቦ መከራ ንሕናውን ምእንቲ ክርስቶስ ኢና መከራ ክንቅበል ከለና ንኻልኦት ሰባት ኣጥፋኣዮም ገለ ከይንብል ከይንራገም محرم بزي فلطاتيام زغبرو زلو خنبلون ناي مملاد ابنت ناي محرت ابنت ارينا نسبع على محر كله سبات عنقف اليوم زي خنطنقول زلنا املاح ود املاحي انا املاح معرينا يلي امراف 10 وانجيل يوحنس ولا امراف 14 وانجيل يوحنسون انو بو زرعين عي زرعين بوهم زرعيلهم مغنيات نو بور ان انا عقلنا رينا كام سبلو كساع كندزي كغزيم ساخون انا مركز كمزي تبلو يلوم على فيليبس هذا سلازي نعاي زرعين بوهم زرعيلهم نايبو كله ناتيلهم ملكوتاو سلطان كله معر مخانو ارغاغيسي سلازي امسقل تسقيلو وبب زي فلطاتيم زغبر زلهم حدغلهم زبول انتايو እዚ ቃል እዚ ንሕና ነዘጋፍዑና ሰባት በስም ኢየሱስ ክርስቶስ ክርስትናና ምኽንያት ክንጽልየሎም ናብ ልቦም ክምለሱ ከም ዝግባአና ኣብነት ምሄርና ከምቲ ናይ ጾም ናይ ጸሎት ኩሉ ዝመሃረና ናይ ስግደት ኩሉ ንዑ ዘድልየ ኣይኮነን ንሕና ንሰግደሉ ንሕና ንጾም ንዑ ንምኽባር እዩ ንዓና ንምድሓን እዩ ስለዚ እዚ ናይ ኣብነት መምህር ስለ ዝኾነ ኣብነታዊ መምህር ከዓ ናይ ሓቂ መምህር ማለት እዩ ስለዚ እታ ሕጽበተ እግሪ ትበሃል እውን ንሱ ባዕሉ ኣብነት ኮይኑ አጋይሽ ክመጽኹም ከሎ በፍላይ እዚ ኣብ ገዳማት እጅ ኩሉ ግዜ ለቶም ዓበይቲኦም ዋላ እንደተማሃሩ ዝሓጹ ኣብቲ ያው ዳኣመቶም ገለ ዓለም ወይ ዝኾነ ጋጣም ጋሻ ክመጽን ከሎ ተዓቲቆም ናይ መን ክርስቶስ ናይ ክርስቶስ ኣብነት ገይሮም ኩሉ ግዜ ንስኻትኩም ከምዛ ኣነ ገይረ ዘለኹ ከምኡ ግበሩ ከምኡ ከመሃሩ ብግብሪ ብምባል ከመዝ ግበሩ ወከመዝ ንግሩ ከምኡ ግበሩ ብግብሪ ሞ ዳሓርካ ከምኡ ይግበር ኢልኩም ከዓ ኣርእዩ ክርስቶስ እኳ መምህር ክንሱ ፈጣሪ ክንሱ ነተማሃሩ ነቶም በዓል ዝፈጠሮም ፍጡራት حاسيبو تحتنا ساكن زرعه انا غويتا اندي انا خمز اندي خيبلكم كوم غيركم نسخاتكمون نتم حزبي اريوم نسوم كاريوم كالو نخالي غاشا خمص خلو اغر حاسبمو بفلاي ناي عبي غاشا ناي عبي سب ناي منفساو سب غاشا اغر نحر حاسيبكا عبي برخت الله غلغله ناي بقعات ابوتات اغر حاسيبن مكانات زنبرا نعوستين زولد الله ስለዚህ እዙን ዓብ ምስጢር ዘሎ ወይ በዓቢ ኻ ትሕትና ክርስቶስ ዝመሃረልና መዓልቲ ያዚያ ተዋና ትሕትና ንኻልኦት ንሕና መምህራን እንዲና ንሕና መራሕትና ለና ኸይነብል እዚ ብግብሪ ኣርእዩ ክትመሩ ከለዎም ከምዚ ይግበር ይኽትብሉ ከለዎም ብቃል ዘይኮነ እንኮላይ ብግብሪ ኣርእዩ ንምባል እሞ ስለዚ እቲ ህፅበተ እግሪ ኻ ሕፅር ብዝበለ ትርጉሙ ምስጢሩ እዚ እዩ ጋጣም ተራኺብና ከለና
ዓለም ኣብ ሰዓት እዚ ኣብ ንውፅን ጠምጠምትን ላሞ እስኪ ብናይ ኣቦነት ብናይ መንፈሳዊ ትምህርቲ ንዓለም ሰላም ክትረክብ መሓላልፍዎ መልእኽቲ እንተሎ እስኪ ብደካ እቲ ኩሉ ሰብ ዝፅልዮ ዝውዕል ዘሎ በይንና ይኮንና ንፅሊ ዘለና ንዓለም ንሕሙማት ንእስራት እዩ ዝፅልሞ ከምኡ ምዃኑ ኣብረኽ ከተብሉለ እዩ ሕራይ እዎ ከምዚ ክትብሎ ፀናሕኻ እዚ ዘለናዮ ዘመን ወይ ድማ ኣብዛ ዓለምና ዝርአ ዘሎ ካብቲ ካልእ ግዜ ብዝተፈልየ በብቁሩብ ኣብ ዝተፈላለየ ቦታ ኣብ ዝተፈላለየ ግዜ ክርአ ዝፀንሐ እዩ መወዳእትኡ ብናይ መፅሓፍ ቅዱስ እንተደኣ ኮይኑ ኣብ 24 ወንጌለ ማቴዎስ ተጠቂሱ ዘሎ እቲ ብቁሩብ ቁፅሪ ወይ ኣብ ዝተፈላለየ ግዜ ክርአ ዝፀንሐ ሕጂ ግን ብዓብዩ ብደረጃ ዓለም ንሪኦ ዘለና ህዝቢ ኣብ ልዕሊ ህዝቢ መንግስቲ ብልዕሊ መንግስቲ ሃገር ኣብ ልዕሊ ሃገር እቲ ሓው ኣብ ልዕሊ ሓው ዝብሉን ካብኡ ጀሚሩ ማለት እዩ እዞን እኮ ብኣዳም ኣሕዋት ኢና ኩልና ስለዚ ነዚ ዘስተውዓልና ነዚ ብዘይምስተውዓልና ፀላእያ ሰናያት ድማ ብመንፈስ ትዕቢት ብመንፈስ ንዓይ ጥራይ ዝብል ብመንፈስ ምግባት ዘይናትካ ምድላይ እዚ እንዴት መሰረቱ እዚ ከዓ ሰይጣን ንደቂ ሰባት ብስስዕትን ብትዕቢትን በዚአን ስለ ዘሸነፉ ነቲ ኣብ ዓለም ዘሎ ብፍላይ ነቶም መራሕቲ ዝበሃሉ ዝበዝሑ ነቶም ካብ እግዚኣብሔር ርሕቕ ዝበሉ እቶም ኣብ እግዚኣብሔር ዘለው ይፈልጥዎ እዮም ታናቶም ሒዞም እዮም ዝቃለሱ ዝበዝሑ ነታናትና እዮም ዝብሉ ዝበዝሕ ግን ናቱ ኣቐሚጡ ዘይናቱ ስለ ዝደሊ እቲ ቀንዲ ምክንያት እዚ እዩ እዚ ኸውን ከሎ መፍትሒ ናይ እዚ ኸ እንታይ እዩ መጀመርያ እዚ ከም ዝመፅእ እቲ ትንቢት ዝተነገረ ብነቢያት ብዓብዩ ከዓ ክርስቶስ ባዕሉ ኣብ 24 ወንጌል ማቴዎስ ብሰፊሑ ነጊርና ኣሎ ስለዚ ነዚ ኣንቢብና ኣብ ትንቢተ ነቢያት ዘሎ ዝመፅእ ዘሎ ኩሉ ሓደ ከነስተውዕሎ ኣስተውዒልና ኣብ ሃይማኖትና ክንፀንዕ መጀመርያ በብሃይማኖትና ፀኒዕና ካብ ክፉእ ነገር ኩሉ ክንርሕቕ እዚ ስለ ዝመፀ ክንፈርሕ ክንርዕድ ከም ዘይግባእና ነጊሩና እዩ ኣይትሸበሩ ኣይትጨነቁ እዚ ግድን ክኸውን እዩ ነቲ ክፉእ መዓልታት ከዓ ምእንቲ ሕርያተ ኢለ ካሕፁሮ ኢሉ ሎ 24 ወንጌል ማቴዎስ ምእንቲ ሕርያተ ኢለ እንተዘይሕፅሮ ነይረ ስጋ ዝለበሰ ዘበለ ኣይምድሓነን ነይሩ ይብል ስለዚ ምእንቲ ቅዱሳን ኢልና ምእንቲ ምሕረት ካልካ መሓረና እናበልና ምእንቶም ኩሎም ቅዱሳን እንልሙኖ ዘለና ነዚ መሰረት ጌርና ኢና ንሕና ኣብ ሃይማኖትና ፀኒዕና በብሃይማኖትና ድሕሪ ብእምነት ብሓቂ ከዓ ብቕንዕና እንተለሚናዮ እግዚአብሔር ከርሕቐልና እዩ ንዓና እግዚአብሔር መስገን ዳሓና ዘለና ሕጂ እውን እቲ ብኡ ዘሎ ኣዕና ይምልከተና ክንብል ኣይንኽእልን ኣብ ኩሉ ዓለም ህዝብና ኣሎ እቶም ዘይብዝና እውን ህዝብና እዮም ብኣዳም ኩሎም ደቂ ኣሕዋትና እዮም ስለዚ ስለ ኩሉ ህይወት ክንልምን ብእምነትና ፀኒዕና ብፍላይ ንዑ ዝግባእ ጸሎት ንዑ ዝግባእ ምህልላ ክንገብር ምናልባት መራሕቲ ሃይማኖት ድዮም መራሕቲ መንግስቲ ድዮም ተራዳዲኦም እዚ እውን እንተዝግበር ብጣዕሚ ፅቡቅ እዩ ቅድም ንዓና ድሕሪ ንጎራብትና ድሕሪ ከዓ ንኩሉ ዓለም ጠቃምን ብሓቂ ረባሕን ስለ ዝኾነ እዚ እቲ ዋና ነገር ክንገብሮ ዘለና ስለዚ ስቂሉ ዝመፀ ኣይኮነን ብመፅሓፍ ቅዱስ መንፅር እንተርእይናዮ ነዚ ዝምልከት መሊኡ እዩ ዘሎ ትንቢታት ስለዚ ንሱ ከዓ ክፍፀም ግድን እዩ ካብ ቃለይ ክሓልፍ ኢሉ እግዚኣብሔር ኣምላኽ ሰማይን ምድርን ክሓልፍ ይቀልል ኢሉ ከይተፈፀመ ከይሰርሐት ተባሃለ ኣይሓልፍን እዩ ስለዚ እቲ ህዝቢ ኣብ ልዕሊ ህዝቢ ሃገር ኣብ ልዕሊ ሃገር መንግስቲ ብልዕሊ መንግስቲ ዝብል ዝነበረ ኣብ ዝተፈላለየ ግዜ ብሓፂር ብንእሽቶ ክፍሊ ወይ ቁፅሪ ዝረአ ዝነበረ ሕጂ ግን ብደረጃ ዓለም ምናልባት ሳይንሳውያን ቶም ናይ ዓለም መራሕቲ ከም ዝብልዎ ናብቲ ሳልሳይ ኩናት ዓለም ዝበሃል ገፁ እውን ዘምርሕ እዩ ዝመስል ግን እቲ ኮይኑ እቲ ንሕና ኣይትሸበሩ ኣይትጨነቁ እዚ ግድን ክኸውን እዩ ተዓገሱ ኣብ እምነትኩም ብምግባር ሃይማኖትኩም ፀኒዕኩም ንኣምላኽ ጥራሕ ለምኑ ኣነ ከዓ ምእንታይ ምሕረተ ኢለን ምእንቲ ህዝበ ኢለን ምእንቲ ቶም ትፅውዕዎም ቅዱሳን ምእንቲ ሕርያተ ኢለ ካሕፁረ እት መዓት ኢልና ስለ ዘሎ መዓት ይሕፅረልና እግዚኣብሔር ከም ቃል ይግበረልና ስለዚ እዚ እውን ሕፅር ዝበለ ናይ ኣጋጣሚ ስለ ዝሓተትካኒ ካልእ ግዜ ኮፍ ኢልና ብዙሕ መበልና ነርና ግን ናይ ኣጋጣሚ ኮይኑ እግዚኣብሔር ታይደለ ሕጂ ሓሙስ እያ ፅባሕ ዓርብያ ቦታትና ካህናት ከዓ ከመይ እዮም ክሳዕ መዓስ እዮም ዝፀሙ መዓስ በሊዖም መዓስ እዮም ዘብሉ ኣብ ከለኹም ነገረ መንገድኹም ሽዑ እቲ ናይ ስርዓት ናይ ፋሲካ እውን ከመይ ክኸውን ሰብቲ ድሳለመሉ ምሸት ሕሪኡ እቲ በዓል ከመይ ይኸውን ሕፅር ኣቢልኩም ሓራይ እወ ኣፅዋም ብሓፂሩ ኣብ ቅዱስ ቤተክርስትያን ናይ ኦርቶዶክስ ተዋህዶ ቤተክርስትያን እቶም ብግድን ሓደ ኣማኒ ናይ ቤተክርስትያን ክፀሞም ዘሎም 7 እዮም ዝበሃሉ እዚኣቶም ከዓ ነናቶም ኣገባብ ነናቶም ስርዓታት ኣለዎም ብፍላይ እዚ ሕጂ ክንጾም ፀናሕና ክሳብ ሆሳእና ዓብይ ጾም ዝበሃል ጎይታናን መድሓኒና ኢየሱስ ክርስቶስ በዓሉ ጾይሙ ዝሃበና ኣብ ገዳም ቆሮንቶስ ጾይሙ 3 ኣርእስቲ ናይ ሓጢኣት ዝኾና ስስዕትን ትዕቢትን ፍቅሪ ንዋይን እዚአን ዝሰዓረለን እየን ንስኻትኩም እውን ብሓቂ እንተደኣ ጾይምኩም ካብቲ ነገር ኩሉ ርሒቕኩም እዚ ኩሉ እንተስዒርኩም 3 ዓበይቲ ሓጢኣት ኣርእስቲ ሓጢኣት ኩሉ ክስዕርዎ ትኽእሉ ኢኹም ንዲያብሎስ ኢልና እዩ መወዳእቱ እዛ ሕማማት ምስዚኣ ተላጊባ ትጾም ዘላ እግረ መንገድና ሊቃውንቲ እዮም እዚ ምስኡ ክኸውን እዩ ዝግብኦ
اتعبي زبالة صوم استعبي تغير كايو مستيرون ترجمون ربحون حدا يكون تصم قل ببت تاريخون ببت ماسون زي نبعلو أبوتاتنا حواريات كريستوس كم زي الغتحاز كله مجمرة نناتو بنقر قاعد زي بلنان كابسونيك سابسولوس زصمنا يوم خنيات عارم الربع صمنا يوم خنيات حاموس زجن صمو زلنا بحاصيرو كابسوني جميرهم حصر بزبل ايهود نخحزو مخيرهم سوني هي سمرلهم سولس هي سمرلهم ربع سميرلهم سلازي ربع مسمرلهم صبحت حاموس كسقلو كان تحاسبو حاموس كم تعنت يكون لصنحنا ناي ايهود فاسيكاي سلازي حزب يقبلنا يخلع علينا ايو إلهم بز مخنيات زينا بعرب سغاغيروما اذا انا እግዚአብሔር ፍቃድ ስለዘሎ ማለት ዓርቢ ወዲ ሰብ ተፈጥረላ አዳም ተፈጥረላ ካብ ገነት ወጸላ ተሰጎላ እንደገና ኻና በገነት ዘአትወላ ንኽትከውን እግዚአብሔር አምላክ መዲብዋ ስለዝነበረ ስለዚህ በዚህ ምክንያት እዚአን ክሳዓክ ከም ዝብለካ ዘሎ ኮና ኹላተን ምክንያት እቲ ሰዓታት ጾም ግን ክሳብ እቲ አቦታትና ዝኽእልዎ ክሳብቲ ምሸት በቃ ድሕር ሰዓት 6 ናይ ሙሉእ ለይታ ኣለዎ ናቱ ጸሎት ግን እቲ ዘይክእል ሓንቲ መዓልቲ ሓንቲ ግዜ በሊዑ ታብሳ ታቤተ ክርስቲያን ክሳብታ ትፍድሶ ሕጂ ከምዚ ሕጂ በሓንሳብ ገርና ዘለና ከባብ ሰዓት 5:40 ገለን ፍደስ ዘለና ቅድሚ ሕጂ ዝተፈላለየ ሰዓታት ናይ ሰዓት ናይ ገለ ፍልል ስለዝነበረ ቤተ ክርስቲያን ጉባኤ ገራ بحبر كوس أخم زلون حادث سرعة هراي مان سلسلة زغوانا يجي تغير زلو كم تبوتات نازقوم وانت خوينو جن كساب كوخب درار زوجت يخون زقبا اتم زخولو كل تم على تصوم تم زي كولو خا كم زاز بلا زلو كساب تي نايس عاد حرس 10 وعات خباب زلو جزي يخصوم زقبا اسب تعاوم ቤተ ክርስቲያንና ግን ሁሉ ኣብ ግምት እቲያ ዝህጂ ገራቶ ዘላ በደረጃ ኦርቶዶክሳዊ ቤተ ክርስቲያን ማለትዩ ብፍላይ ኣብ ስመራ ተፈላለየ አዋጻጻ ስለዝነበረት ናይ ቤተ ክርስቲያናት ነዚ ጉባኤ ገራ አስተውዒላ مودعة قدس ينودس نتزقربوا زقربوا لهم إنه ساعات حمشته كاو إنه دحركة أنا يفرق ساعات أنا يربع ساعات كل اللي غالي نتصير كسل زخون تساقم يقول ناي بس كديم موساقن حري فلا ليكا هلاك بعبي نتحق زيادة نفرسه سلز غير زيادة يرون سرعات تفريسكا سوني فرسكاي حق تفريسكا لما نقص غير 5 ريكا سلازي إذا كون كله عرب سقلت في اللايك أزنا وحلو وعمالتي تأجل قلوت زخبده أتي شو زوجك بفلاي ناي حزن تبغايلو تخالق جزء ولا تدمس ناي تزيمات تغيري أتي إزل بحال مخنيات إزل ناي حزن ناي سكور قاري تخالق جن إذن أرارين زبان ده تفرارقة النيلو مالتيو إذا أنا أبنا يولد ناي منفس قدس مثالي زلوا يبزو مسير الله بزخون يكون قدام دما أنت هنا كلنا خاو طرفه أتي عربي مشت ذليخا قدام ملو معالتي وعيلكا فرق ليتي مالتنا بيت كريستيان قداسيه مستجمره مستودع شعو ايو اتي ناي بلعي وي كاناي منفساك انكون لاي نايتي ناي صوم زي كونس انكون لايتي ناي سعرت مغبن يجمرالو دحري بيت كريستيان ناي ليتي مسودعت افتا زلنا بيت كريستيان مسودعت بساعات اين فولينا هيجي افتا زلنا بيت كريستيان ودي ام سفانوتك شعي خا مغبن تجمر مالتي ازي زخاله زبل زلخو حجي عربي بليخا كسابتا تنسائي تفردسنا قداسي مودعه تمزازم زون مالتي تزي كوينو جن اتزي كل نغو قدام زي كل سب مالتي وي بيطنا مخنيات وي كانا اشتو تخوينم زي كلو فصيمم تخوينم استفلالي حمام نغو بليعم كاو انت وعلون كسام مشت صبو ايو ككم عامو سب بيتغرسان هيتقدن እግዚአብሔር ናይ رهراهي املاخيو استايات زلو خابسب من على املاخيو جن كم سرعات زصومه زصعاره መንግስተ ሰማያት በመብልዕ መስተ ዘይኮነ ብጾም ጾለት ስለተረከብ ጸላይና ዲያብሎስን ብጾም ጾለትን በእምነት ይዝርሐቀልና እታ አመንጎና ዘእትወ በዓለም ሙሉ ዘእትወ ዘሎ ሁሉ ከምዚ ገርና እንተን ልሙነን እግዚአብሔር ምርሐቀልና አይመባእሰናን ዝኹሉ ባእሲ ዝኹሉ መዓት አይመጸና ነርሞ ጾምን ጾለትን ዝያዳ ካብ መብልዕ ርሒቃና አምላኽ በእምነት ምልማን ዝበለጸን ነፍስኻን ስጋኻን ሓለዋን ረድኤትን بركة زهوب سلزخانة نحن أم مبلع بزع أنت زيادة فأنا صبوقيو أتم مبلع كله نقربه نشعر على تقبل تعاونها نزيبوا له ما كافيلنا تبلعنا يوم نتوعيلنا يوم تبعيلنا يوم إجزابير نبحكي بمدرن بسجار بمنفسنا بمدرنا بسماينا بكله هو تنفسنا سجانا كبار خلنا زغل منفس أبعنا وكل مجاهر قبل كون زغل زيو سلازي زي بلعنا سيتنا لنا زيادة ناقوم أنت زيادة هبنا صبوقيو أتي العلا عمنا نجورنا ثم زيبوا لهم تهيبنا يوم عابي بركة بعصف بسماين بمدرن كنهبوا رقوابنا مخانو إجزابير بقدسات مصحفتي الرجاء قلنا أيو كم جيرهم زجبروا خاني ببزح تباريخهم أبنت كوينا ونام سلزلهم بعلى بنا أبراهام سلازي نازي خمسي جرنا خنا بعلو حتى رزبالتنا يتصوم زحتت كان خازي يمثل حراي من البات أبزح جساعات من البات تتفنوا أبتنسائك خون خالي حججن براكي أيفكرني ومسحم السلام أيفكرني مسكن السلام أيفكرني إذا أبز من أريد زنبر سرعة مذكر يا زاسهم نزيا
ከምዚ ዝግበር ዓይነ ሳልምን መጽሓፍቱን ዓይነ ሳልምን ዓይነ ባርኽና እዛ ሰሙን እዚኣ ምኽንያቱ እቲ ናይ ኦሪት ዝነበረ ባህልን ስርዓት ናይ ቤተክርስትያን ኣምልኾ ናይ እግዚአብሔር ኩሉ ንምዝካር ተባሂላ ትግበር ዘላ ስለዚ በቃል ግን እግዚአብሔር بحقي كم زخولة صنع خبيرنا خلنا تردينا خاون اللي على غيرنا خنبعلو بتكرسياننا حدرات بلنا تمنتاي نحنا بنفس بسجان كنتقم نيتبعال بإግዚአብሔር زوهبنا بركة رديء السلام كنركب أنتي زهجنا هلا بعبيو عالمنا زلنا معات يكون أبكبابنا ونزلنا ناي مايدي ناي كال هج ساعاتنا يزمرا إما أزمرها تي أخذ زغنا زنا وخصبنا እግዚአብሔር أملا هيوتنا نفسنا مدرنا كفوسلنا بناي زنام بركة جوردلنا نزم أنت خجبرلنا هجي تفديسنا إنا إلا خمزي زي تفتح خوركور جزات عاجزو المشهد كنافس كون يبنا تعادر أنا بلا زياء مخنيات شعون تسقبنا صلاة زنات كأب سقاب يزرخبنا أنا أبصم صلاة تيرخبناني سلازي أبزي ولا تذهبنا እግዚአብሔር كله عقمنا بلعنا نتم زي بقولهم بمكفال فسينا خاني نخالق جزينا بالكامل لا عم بلا عمستين كا نابزي تدلي حتيات سلاز وسد زغلو صمنا يصلنا زرخبنا بركت كيف رسلنا حدرا እግዚአብሔር بمنفسن بسجان تحقسنا نوعله بعال يقبلنا نعلم ملو سلام محراتن بركاتن زورد فقرن زورد يقبلنا صيمنا يزلنا صلينا يزلنا እግዚአብሔር تقبلوا كم تم انت قدسانه لكم محراكم يزبلنا محراتو بركاتو زت نكافلولو بعال يقبلنا እግዚአብሔር أملاح نحدحنا خمس تجرنا እግዚአብሔር كل جزء ببركات برديت مسانا إمه كاب كله إذا تسبب أتحساسب أيمرو نعاي ترى زبل نرحقه مخنياتو كاب حجر جميركا وكاب غربيتكا جميركا كلنا ملو عالم انت بحقي بفوت علينا انت حاسب ناسي كلنا دك እግዚአብሔርنا ببتزلنا امتنا املا تمسكن يلنا ببتزلنا ممرحي نحر اخير ناسي ولا حد خمصنا يكلني مو اذا انا نقبر እግዚአብሔር مستوى عليها بنا وعين لبونه طفي له ذا عالم ስለዚህ عين لبوننا خبرالنا እግዚአብሔር ጥበቡን ምስጢሩን ይግለጽልና ተባረከ ተቀደሰ በዓል ትንሳኤ ይግበረልና ተሐጉስና በነፍስን በስጋን نسكال أوثقة أحجوسنا إنه علو بعبي خا እግዚአብሔር ዝሕጎሰሉ በዓል ይግበረልና بار كبرات تخاتلتي سينما سمرة بمخنات حاموس أدم نباهم كنفنو زتصنحنا أب دبرة برهان قدس سلاسي نزي مثل نيرو كم تقدموا مكبلونا زتصنح حبات نفسنا إذا ما عملت زياد بفلي بزبالة كي معتبنا كابتو خالق فلي زبلوغن قدس قربان بموساد قرم إمنا كهنات بمحتاب تطوع بمتطاق بفلي زبالة يا زا ما عملت زي تبعل كم زي خطر يوزت أنا حكم مدبنا كم زي يمثل نيرو لو ما أنت مدبنا زي يمثل ناي صباحك ناي عرب سقلت مالتيو أبستفعل على عبيتي وترسان كيدنا كم يبعل الله أنت هيك جبر الله مؤمن أنت هيك جبر الله ويتوعلات كم يبعل أتقالي لنا نبهم كنا بلو إنامو كسامود أتمدب بسنة سلست أنا حكم أزي مسكن